ڪونه ٿو. هل سڄڻ. صبح مان اٿيو زال کي ڏنئي طلاق، ڪاوڙ اٿي نڪرندي ڀاڳي ڀيڻا ههڙي تهڙي توکي هڪڙي طلاق، ٻه طلاقون، ٽي طلاقون، 14، 15، 20، 100، 150، 200. هاڻ ڀيڻيا جي پٽاڻي يڪو بست. 150 طلاقون ڏئي ڇڏي، رن گندي ڪلهي تي رکي وڃي مائٽن ۾ وئي. هي شام جو اچي ته نه ٽانڊو، نه چلهه، نه چانهه، نه ماني، نه ٻوڙ. هاڻ مري ويو. آيو مولوي عيسيٰ وٽ، سائين مون صبح مان مائيء کي ايتريون طلاقون ڏنيون، مائي وئي هلي. هاڻ ايمانداري آئون ايمانداري مون ڪاوڙ ۾ طلاق ڏني ايمانداري. ماڻهو وري ڇا بهانو ڪهڙو ڪندا آهن ته سائين مون ڪاوڙ ۾ طلاق ڏني. طلاق ماڻهو ڏيندو ئي ڪاوڙ ۾، پيار محبت ۾ طلاق ملندي ڇا؟ دريڙ ڪيو ڇا؟ طلاق جو مطلب ئي جهڙو. ڪاوڙ، محبت ۽ پيار هوندي ته ماڻهو طلاق ڏيندو. محبت ۽ پيار هوندي ته ماڻهو چيغ مان وٺي ايندو ته هي چيغ مان اسان جي جمعي رات آهي. چڙيا ابن. هاڻ آيو مولوي صاحب سائين مون ڏي ڏسو طلاق هوندي نه ڏي خبر. چئي مائي ڪونه ورندي. حرام ٿي وئي. هاڻ اها مائي ٻيو مڙس ڪندي. وري هن کي ڇڏي مولوي عيسيٰ کي ڀڳو وري مولوي جمعي ڏانهن. ڏي خبر يار صبح مان 150 طلاقون مائي کي مون ڏنيون هاڻ پئسا مون کي نڪو ٿو ڪير ماني پچائي ڏي نڪو ٿو ٻوڙ رڌيو ڏي آئون مري ويس منهنجو گهر ڦٽي ويو. اي بابا تون ڇڏ مولوي عيسيٰ کي گوار پيو کائي اڪري ٻڪري ڳالهه هئي نڪري ڇڙي مڙي ڇا جي رن وري به تنهنجي وٺي اچيس لا اله الا الله. دين سستو ٿي ويو نه بابا. هاڻي 150 طلاقن واري به وري شام جو جهلي پڇ مان گهر ويهاري ڇڏئي ته پوء کپي ڇا؟ دين کي سستو ڪيو ته ماڻهو تاري معنيٰ دين مان شيون نڪرن پيون. اڇا ويو هو دعوت تي، اتي ڪو چڻن وارو ڀت کاڌئين، چڻا کاڌئين، الا دال کاڌئين، الا مٽر کاڌئين، هاڻ وضو جهليس ڪونه ٿو. وضو ڪري مسجد ۾ آيو، پس پس پس. هاڻي ڏي خبر مولوي صاحب اهو وضو الاء ڪيئن ٿيندو؟ چي ڦوس تي وضو ڪونه ٽٽندو، جو شريعت ۾ رسول حڪم ڪيو آهي ته جيسين رانڀاڙ نه ٻڌو تيسين اوهان جو وضو ٽٽندو ئي ڪونه. هاڻي ڀلي پيو سڄو ڏينهن ڦوسون ڪڍي آرام ڪو وضو ٽٽي. بنيادي دين سستو. دين کي سستو ڪري ڇڏيو. هاڻي مون کي ٻڌايو ڀلا رام ڀاڙ تي وضو ٽٽندو؟ ٻوڙو ماڻهو جيڪڏهن قدرتي ٻوڙو آهي ان جو وضو ڪيئن ٽٽندو؟ هو ته رام ڀاڙ به ڪونه ٻڌندو. سستائي ٿي وئي. دين مان شيون ڪڍي ڇڏيائون. هڪڙن وري دين مان شيون ڪڍيون، ٻيا وري ڪاوڙجي پيا، تن وري دين ۾ شيون ملايون. سيل ٿيل بوتل ۾ نه ڪا شيء ٻاهر نڪرندي نه ٻاري اندر ويندي، هي آهي سيل. سمجهي ڇڏيو، دين سيل آ، دين مڪمل آ، اليوم اڪملت لڪم ختم نبوت جو ٺپو لڳل آ، نه دين منجهان ڪا شيء نڪرندي نه دين منجهه ڪا شيء ايندي، ٽي رڪعتون سانجهي جون چار ڪونه ٿينديون، ڀل 150 مولوي گڏ ٿي وڃن، ڪا شيء دين ۾ واڌي ڪونه ٿيندي، چار رڪعتون ظهر جون سي ٻه ڪونه ٿينديون، چار جون چار رهنديون، ٽي جون ٽي رهنديون، نه هڪڙي رڪعت ملائي سگهندين، نه هڪڙي رڪعت ڪڍي سگهندين، دين سيل ٿيل آ، مڪمل ٿيل آ، ٻاهرين شيء دين ۾ ايندي ڪونه. وري ٻيا امر آيا، انهن ٺوڪي دين ۾ شيون ملائڻ شروع ڪيون، ابا مهانگائي ٿي وئي آ، هر شيء وڌي پئي. ڏوهه دين به ڪونه ڪيو.